خيال رکو ان جاء تي، جنهن جاء تي توهان کان وڌيڪ هوشيار ويٺا هجن. خيال رکو ان جاء تي، جنهن جاء تي توهان کان وڌيڪ هوشيار ويٺا هجن. جيڪي توهان کان وڌيڪ هوشيار ويٺا هوندا نه، سو اهي پنهنجي اوقات جلدي ظاهر ڪندا اٿو. بعد جي تڪليف کان پهريون اهو ليڪچر ٻڌي قدم نه کڻ. عزت سواري تي. ان هوشيار انسانن جي آڏو توهان جي خاموشي ڪروڙن ۾ هوندي آهي. خدا جو قسم غلط ڳالهه ڪونه ٿو ڪيان. هر درد جي دوا شيخ زبير وٽ تي. هر درد جي دوا. عمل ڪري ڏس. منهنجو رب توکي نه سنواري ته پوء تون چئجانء. تون عمل ڪري ڏس، منهنجو خالق اڪبر رب ذوالجلال والاڪرام توکي نه سنواري ته تون مون کي پوء چئجانء. خاموش رهو ان جاء تي، جنهن جاء تي بد اخلاق ويٺا هجن. گهٽ ملو انهن سان، جن سان روز ملڻ جي چاهت هوندي اٿو. گهٽ ملڻ سان به انسان جي محبت وڌندي آ، ادب ۽ عزت به وڌندي آ. ڪافي دوستن جا ڪمينٽس ۾ انباڪس ۾ ميسيجن ته اسان گهڻن جي عزت ڪيون ٿا، اسان کي عزت جي بدلي ۾ عزت واپس ڇو نٿي ملي؟ اڄوڪا انسان عزت جي بدلي ۾ عزت توهان کي ڇو واپس نه ڏيندا آهن توهان کي خبر آ؟ ڇو ته انهن جي جاء تي توهان جو روز اچڻ وڃڻ آهي. توهان ڪجهه وقت پاڻ کي غائب به ڪيو، الله جي ذات بابرڪات ڏسي ٿي توهان جي عزت ان جاء تي اڃا ڊبل تي وڌندي. روز روز جي ملڻ کان انسان ڪجهه ڏينهن غيب به ڪري. روز روز جي ملڻ کان ڪجهه ڏينهن غيب به ڪري. اهو روز روز جو ملڻ. توهان جي ذهنن کي ذهن جي سڪون کي به تباهه ڪندو آهي. گهڻا وري اهڙا انسان جيڪي اڳلن انسانن جي عزت جو فائدو وٺندا آهن انهن کان هڪ عزت وٺن هميشه عزت وارو انسان توهان کان عزت جڏهن وٺندو نه بدلي ۾ عزت ئي موٽائي ڏيندو. عزت انهن جي ڪيو جيڪي خود عزت وارا هجن، انهن جي نه ڪيو جن کي عزت جي پرواهه ئي نه هجي. ياد رکو اي انسان! الله رب ذوالجلال والاڪرام توهان کي هڪ اهڙو خوبصورت حسين بڻايو آهي، ان ۾ اگر توهان پنهنجي ٿوري سوچ استعمال ڪيو نه ته خدا جو قسم ڪيترا به مان ٿو چوان منسٽر جي ڇو نه اولاد هجن، انگلش زبان ڳالهائڻ وارا هجن، اهي به توهان جو جيڪڏهن ان اخلاق جي ذريعي ان خاموشي جي ذريعي تي توهان جو نقل نه ڪن ته توهان منهنجي سر کي ڪٽي ڇڏيو. ياد رکجانء انسان!